السلام عليكم تلاميذي الأعزاء. اليوم غادي نصحوا التمرين اللي كنت خليت لكم في الحصة السابقة. عندنا في l'exercice soit f une fonction linéaire telle que sa représentation graphique d passe par 1, 2, 3. Donc d'après la définition اللي درنا في la représentation graphique, ça veut dire que مثلا فاش كتكون عندنا la représentation graphique sous هاد la forme، مثلا هذه هي la droite مثلا d par exemple. اذا حنايا عندنا لي بوين، مثلا لو بوين A 2 3، مثلا عندنا 1 2، مثلا هنايا عندنا 1 2 3 مثلا هنا كيتلاقاو. مثلا هذا هو A، مازال ما رسمناش، غير بغينا باش نعاودو نذكرو كيسكو صافي دير لا ريبريزونطاسيون غرافيك. دونك هاد لو بوين اللي كان في لا ريبريزونطاسيون غرافيك 2 3 يعني انها هنايا كاينه 2، يعني هنا هادي اكس وهنا اف دو اكس، ستادير هادي 2 وهادي اف دو 2. دونك شنو هي اف دو 2؟ دو 2 غتكون هي 3. إذا نرجعو لهنايا. دونك puisque on a A 2 3 appartient à D, alors f de 2 égale à 3. Tout simplement. الصورة ديال l'abscisse هي l'ordonnée. Donc هذه هي la réponse. Déterminer le coefficient de f. حنا شنا في القاعدة بأن le coefficient d'une fonction linéaire égale à f de m sur m مثلا tel que عندنا واحد m qui est différent de 0. مثلا f de 2 sur 2, f de 3 sur 3, f de 1 sur 1 اللي عرفنا فيهم، f de 4 إلى آخره. دونك حنا هنايا عندنا f de 2. alors يكون عندنا le coefficient A égale à f de 2 sur 2, c'est-à-dire 3 sur 2، لأن عوضنا f de 2 ب 3 اللي لقينا هنايا. حنا بغينا هنا على الكوفيسيون فقط، إذا الكوفيسيون هو 3 sur 2، يعني لقينا f de 2 égale à 3. On passe à la question suivante. On a donné l'expression algébrique de f. Donc في الدرس دابا حنا غاديين قاعدة بقاعدة. في الدرس l'expression algébrique ديال فونكسيون لينيير هي باش كنكتبو f de x égale à ax. مثلا لقينا f de x الكوفيسيون ديالها مثلا 4 على 5، كنديرو 4 على 5 x. يعني دائما l'expression algébrique كيكون فيها x le variable يعني المتغير. حنا هنايا déterminer l'expression on a d'après la question de A égale à 3 sur 2, le coefficient. Alors, l'expression algébrique f de x égale coefficient fois x, c'est-à-dire 3 sur 2x. On dit la réponse. Trouver l'antécédent de moins 6. إذا هنا كيما قلت لكم في الفيديو اللي داز راه نسيت ما حسبت لونتيسيدون في واحد ليكزومبل. دونك لونتيسيدون دائما إذا حنا عندنا دو، إما كالكولي مثلا ليماج ولا calculer l'antécédent.
دونك مثلا حنا عندنا هاد لا فونكسيون هادي شنو فيها هنا f de x 3 sur 2. دونك الا بغينا لونتيسيدون دو موان 6 يعني شنو هو العدد شكون هو واحد x اللي غتكون ليماج ديالو 3 sur 2 ايكال ا موان 6. يعني خصنا نلقاو شكون هو هذاك العدد اللي يكون بلاصه اكس باش نلقاو ناقص 6. اذا هنايا لونتيسيدون دو موان 6 f de x égale à moins 6 signifie 3 sur 2x égale à moins 6. C'est-à-dire كنديرو المعادلة بين الصيغة لاكسبرسيون الجبريك وهذاك العدد اللي عاطينا. إذا هنا عكس حساب الصورة. هنا كنحلو ليكواسيون بالطريقة اللي بغينا. هنا مثلا نبغي إذا نوحدو المقام تولي 3 sur 2 moins 6 sur 1 إلا بغينا نردو لها 2 غنضربوها في 2 تعطينا moins 12. Donc 3x égale à moins 12. قلت لكم المعادلات راه مهمين. Alors x égale à moins 12 sur 3 égale à moins 4. إذن ها هو العدد لونتيسيدون. ما معنى شنو هو لونتيسيدون؟ يعني أن اف دو ناقص 4 هي اللي تعطينا ناقص 6. دونك ناقص 4 اللي لقيناه هو لونتيسيدون. احنا إلا حسبنا 3 على 2 في ناقص 4 هنا في لا فونكسيون تعطينا ناقص 12 على 2 تعطينا ناقص 6. La représentation graphique donc قلنا في ديك الحصة خصنا يكفينا نقطة واحدة لأن toutes les représentations graphiques d'une fonctionnaire passent par l'origine O. دونك خصنا نقطة أخرى. شوفوا شي نقطة اللي سهلة كاع عندنا هي في لي دوني كاع كانت ديجا عندنا f de 2 ها هي égal à 3. Donc غتعطينا لو كوبل دو 3. حنا نديرو هنا كل واحد كيفاش كيدير لهاد الطابلو غير باش نوضحو شنو هما. دونك 0 0 دائما في لي فونكسيون لينيير وهنا لو كوبل x هو 2 ليماج هي 3. دونك on va représenter 3 2 3. هذا هو لو بوين اللي عندنا. on va tracer la représentation graphique هي D. droite D. إذن الحصة الجاية غادي نشوفو لي فونكسيون افين.